السلام علیکم گلیں چاروکاں، من خیر جان خیرل شمئے دیما نشتگاں۔ مئے دیوان گوادر ڈوریا، گوادر ڈوریا ءِ تہا انچو کہ ما پیسرا شمارا گوشتا کہ ما ادا لہتے گوادر مردمانی، گوادر مہلوک ءِ کوانیں یا ہما زمانگی مردمانی اسے پجار کنائینے یا کدی کسے انی اتکا، اے ہمے مردمے بہ بی، ہمے شخصیتے بہ بی، آئی ءَ گوں گوادر ءِ تاریخ ءَ یا گوادر ءِ اہمیت ءَ گوں آئی ءَ چقدیں کردے استیں، اے بابت ءَ لہتے مردمانی ما شمارا پجار کنائینے۔ مرچی اے مہمان من گورا نشتا، اے واجہ اسماعیل ایش نام ایں، واجہ اسماعیل کیفلی گوشنتی یا عام طور پر مئے میتگاں علاقہ مشہور بوتا کیپک۔ تو اے واجہ پجار اشیں کہ استیں گوادر ءِ تاریخ ءِ تہا، گوادر ءِ زمانگی تاریخ ءِ کہ استیں، آئی ءِ تہا ایشی یک مزنیں حصہ ئے استیں۔ یعنی ہما تاریخ ءِ تہا ایشی یک نامے استیں۔ آ نام اے وڑے کہ گوادر ءَ یک زمانگے ءَ پاسنجری لانچ کراچی ءَ شتگ ءُ اتکگاں، یعنی اے ٹرانسپورٹ ءِ سڑک کہ نہ بیتگاں یا سڑک ءِ سفر باز مشکل بیتا، جہاز ہر کسی وس ءُ واک ءَ نہ بیتا، گڑا عام ٹرانسپورٹ کہ استیں آ لانچ بیتگاں۔ مال بھی اتکا کراچی ءَ چہ ادا ٹرانسپورٹ ءَ، یعنی گلہ ءُ بگیر ءُ سامان، یدار، دکانانی سامان، دارے وغیرہ، راشن چیزے، ہرچی ہمے ٹرانسپورٹ ہمے لانچانی ذریعہ بیتا۔ تو ہمے لانچانی تہا پاسنجر ہم برتگ ءُ آرتگ ءَ کراچی گوادر ءَ۔ تو ہمے لانچانی، پاسنجری لانچانی تہا اے واجہ ءَ کار کتا یک زمانگے ءَ۔ ایشی ءِ کار کنگ ءِ یا مرچی اد ءَ نادینگ ءِ یک مستریں وجہ ایش ایں کہ استیں اے ہر لانچ ءَ کارا بیتا، لانچ ءِ کجام بھی سیٹے بیتا، لانچ کجام سیٹے بیتا تو مشہور بیتا اے واجہ نام ءَ۔ یعنی اگر لانچ سیٹ لال بخش دادوکے بیتا یا دگہ سیٹے بیتا، گڑا گوشتگے کہ استیں تو کراچی اتکگے یا کراچی روگے کئی لانچ ءَ؟ گڑا ہر کسے گوشگے ما کیپک ءِ لانچ ءَ۔ نی اے اگر اے کیپک ءَ لانچ یل داتا دگہ لانچے شتا، آ لانچ پدا کیپک ءِ نام ءَ چہ مشہور بیتا۔ ہر یکے گوشتا ما کیپک ءِ لانچ ءَ شتگیں، کیپک ءِ لانچ ءَ اتکیں۔ تو اے واسطہ اے واجہ بلائیں بستارے بیتا زمانگ ءَ، ہما ٹائم ءَ مئے مشہور بیتا، ہمے نام ءَ چہ، ہمے لانچ ہمشی نام ءَ چہ۔ تو مرچی اے واجہ ما ادا لوٹائینتا، ما ایشی گند ءُ نند کنیں۔ گوادر ءِ ہما زمانگ ءِ ہما وقت ءِ گپ ءَ ما شمارا اے واجہ زبانی اشکنائینیں۔ بلے درستاں ساری ما اے واجہ جند ءِ بارے ءَ جست کنیں کہ استیں اے واجہ گوادر ءَ نشتہ، گوادر ءَ ہما زمانگ ءَ چہ نشتہ، ایشی قوم، راج، ایشی استیں پت ءُ پیرک درا ہمدا نشتگاں۔ تو ایشی ءَ ما جست کنیں کہ ایشی ءَ ہمے مردم چہ کجا اتکگ، یعنی گوادر ءَ کہ نشتہ، ایشی خاندان کجا چہ اتکگ، ادا گوادر ءَ نشتہ آباد بیتا۔ واجہ اسماعیل بلوچ صاحب، تو وتی جند ءِ وتی نام ءَ بگوش کہ تئی نام کئے اور تو اسے کیف علی ءَ چہ چیا مشہور بیتگ؟ السلام علیکم۔ ما سے منی نام اسماعیل کیف علی ایں۔ منی مات پت، پت منی کراچی مردم ایں، مات منی گنے بیتا۔ چونکہ مئے ماتا گپ کتا، ما سے کہ پیدا گوادر توکا بیتگیں۔ پاکستان انڈیا جنگ بی، اے ٹائم ما نہ بیتگیں، نہ بیتگیں، ما 12، 13 سال توکا بیتگیں۔ آخری جنگ پاکستان نا انڈیا ایں۔ اچھا، تو تئی بچپن کسانی کجا میتگ ءَ گوستگ گوادر ءَ؟ منی بچپن زیادہ گوستگ کماری ءَ۔ کماری توکا ما وتی زندگی کتا، 30 سال ہمدا کتا، نی من رندا چہ گیتی لینا۔ گوادر ءَ تئی ہما ٹائم ءِ ہما دور ءِ سنگت کئے بیت؟ تو اسکول ءَ ونتا، کجا اسکول ءَ ونتا؟ یا ملا ءِ کرا ونتا، تو کجا ملا ءِ کرا ونتا؟ ما قاضی کریم بخش ءِ کرا وانگ ءَ بیتگیں جزا۔ جزا ما وانگ ءَ بیتگیں، ما لوگ ءَ شتگ ءُ در اتکگیں۔ لوگ ءَ در اتکیں، بس ما تاں گوشتاں ما لوگ ءَ وانگ ءَ، ما زرتاں ہمے کتاب وتی اتکا، وتی بیاتنی اندر چیرا، دیم ءِ چیرا ایر کتاں، زرتاں پچ۔ زرتاں پچ ما گورما گوں ایر داتا۔ ایر داتا۔ جی ہو۔ نی ما کہ گورما ایر داتا، نی مئے وانگ سب ہمے بیت۔ اتکیں لوگ ءَ، ابا، ما تو وت کجا بیتگ، تو وانگ ءَ بیتگ اما۔ وانگ ءَ اما۔ بیتگ۔ شاباش۔ اس میں تو ہما زمانگ ءَ ترا وتی سنگتانی چیزے نام یاد ایں کہ کئے کئے بیتگ انت سنگت؟ آ منی سنگت منی بیتگ، آ منی سنگت بیتگ مجید پکیر۔ مجید پکیر۔ وفات بیتگ۔ جی ہو۔ زانشتا۔ بیتگ کماری بیتگ اما۔ بیتگ شمبے، نور محمد احمد۔ اے بھی مزن من بیتگ جماعت۔ شمبے بیار، یاسین ءِ چک۔ بیتگ بلو۔ بلو۔ انگت تک سنگت ایں۔ بیتگ بلو، اے بھی یاسین چک ایں۔ اور بیتگ جماعت، اے بھی یاسین چک ایں۔ بیتگ شمبے، اے بھی یاسین چک ایں۔ مجید پکیر بیتگ مئے سنگت۔ اے دوران شمئے ہمے ٹولی بیتگ بچک؟ مئے ہمے ٹولی بیتگ، ما ہمے لانچاں توکا شتہ اتکگیں۔ بلے ما کراچی ءَ کہ شتگاں، ما ٹرالرانی توکا بیتگاں۔ اچھا، یک ٹائمے تو کراچی ءَ ٹرالرانی توکا بیتگے؟ ہاں۔ ہاں۔ جی ہاں۔ گڑا ما پدا کراچی توکا بیتگیں، گڑا یک مردے منا فشریز ءَ ملی، منا گوشی، یار تو کجا ئے؟ من گو ما لانچی ءَ گون آں، ٹرالرے ءَ، کجا کنگ ءَ؟ گوشی تو بیا مئے کرا، تو بانڈاری بہ بئے، تو لانچ کجا ئے؟ گوشی گوادر ءَ، گوشی لال بخش ءِ لانچ ءَ۔ مرد ءِ نام تو درمحمد، ناودا جی من ملائی تھی، آجی دوست محمد ءِ، پشکانی ءِ۔ گڑا ما ایشی گوں مل جل کو۔ منا گڑا ناودا ءَ جست کو کہ تو چکار زان ئے؟ من گو ما بانڈاری ءَ۔ گڑا من وتی تو مرچی ورگ مرگ بہ بنے۔ گڑا منی پہلا روچ بیت، مرچی بٹ بنائینتا۔ سبارگے، سبارگے کنور مکو۔ او۔ سبارگے کنور مکو، ما بچکا بٹ مٹ دا، سالنا مالنا بنائینتا۔ سیر ما بنا ہفتہ ناودا طرف ٹرالر والے۔ مگو ناودا منا وتی گوادر ءِ لانچ رستا۔ بانڈاری ءَ ما رو نی رو ہمودا۔ او۔ تی اولی پاسنجر ہما کہ تی لانچ ءَ گون اتگ، آئی نام ءَ تو گوشت کنے کہ کئے کئے بیتگ؟ اے وہ چیزے ءَ بولتا، او۔ چیزے ءَ پہلا پہلا۔ او۔ کہ ماسی مہکان بیتا۔ ماسی مہکان۔ مہکان بیتا ماسٹر۔ کاکا ایلوک بیتا۔ او۔ مہکان پیت۔ دو تو مردم بیتگا، اچھے ماسی کمو یادا تھا۔ ہما ٹائم ءَ دراتگا۔ یعنی کہ ما ہمے مئے لانچ ءِ پہلا پہلا پاسنجر ہمے بیتگاں۔ ہاں۔ نی اشانا ما گونڈے گونڈے چک گون بیتگاں۔ ہاں۔ نی ما چارتا یار ما بانڈاری آں۔ ہاں۔ نی ما ہمے مقصد چارتا کہ بھئی ما بانڈاری آں، بلے بیا اے کسے ایشی پاسنجرانی ہچ امداد نہ کنگ ءَ۔ ہاں۔ گڑا من بانڈاری آں بھی، ایشی سنبھالی بھی کنگ ءَ۔ ہاں۔ نان بھی دیگ ءَ، چکا پسیلہ بھی بنا، دانانے بھی۔ اے مئے مردم، ملک ءِ مردم۔ ملک ءِ مردم۔ اے جب تک ما ملک ءِ مردم کو ایسے نہیں، ما ہیلپ مکنے کیا کرتے؟ برزا خدا جانے دریا ہے۔ جی ہاں، بالکل۔ نی ما ایسے کو ما ہمیں کان کان ہیلپ کنان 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 کئی لانچے، کئی پکے لانچے، کئی لانچے، کئی پکے لانچے۔ ہاں۔ ہمیں مشہور بنا ماسی مہکانا چہ شروع بیت۔ ہاں۔ ابا نہ تا گڑا کیپک ءِ لانچ ءَ برو ئے۔ ہاں۔ کسی لانچ ءَ برو ئے۔ سستی محفل، مطلب ماسی مہکانا چہ شروع کتا۔ ہاں، واجہ ءِ گوشگ ءِ مقصد اچی کسے لانچ ءَ پاسنجر کہ بیتگاں، جنین چک بیتگاں، کمزوریں مردم بیتگاں، چونکہ لانچ انچیں یک چیزے کہ لانچ اسے دریا سوری مردم الٹی بھی کاں، شانی بھی سر بھی تری مردم تر و تاب کت نہ کاں، چو نگیگیں حالتانی توکا سفر بی نا۔ تو اے دوران ءَ واجہ گوشی کہ سے مانی باز خدمت کتا، منا محسوس بیتا کہ یار منی ملک مردم، منی علاقے مردم، چونکہ من درستاں زاناں، چو کہ گوشگیں کہ ماسی ماہکان بیتا، آئی پت بیتا، ایلوک بیتا، تو اے درست ہمے میتگ مردم بیتگاں، ہمے گوادر ءِ جند ءِ مردم بیتا، ہر کس ءَ یک دومی زانتا، تو ایشی ما زانتگاں، گڑا سے مانی خدمت کتا۔ تو اے گڑا یہ لازم عادت بنے، تو ہر یکی کسے زانتا شر، نہ زانتا شر، آئی خدمت کتا۔ تو ہر پاسنجر بیتا، یہ خدمت تئی ذمہ بیتا۔ بالکل کتا۔ جو ہمے وجہ بیتا کہ سے اے مشہور بیتا کہ سے اے کیپک ءِ لانچ، یعنی مردماں کہ ہر کس ءَ گوشت گڑا اے پہچان بنتا ایشی۔ حالانکہ لانچ تہا دگہ باز جاسو بیتا، ناودا بیتا، بلے آ مردماں اے دیان نہ داتا۔ یک وقتی شمے لانچ توکا چکا پاسنجر زیادہ زیادہ اتکا؟ مئے لانچ توکا 30 بھی اتکا، 20 بھی اتکا، 15 بھی اتکا۔ تو کسان مزن تو 20 بیتا، کسان مزن تو 30 بیتا، کسان مزن تو 15 بیتا، اچھا تو ما 10 بیتا، کسان مزن۔ شما سفر چکت بیتا، دراج بیتا جو کراچی مئے سفر ما ادا چہ دراتکیں، اللہ تعالی نیکی بدا ما ادا گوادر چہ کراچی چکر روچ کتا، کراچی چہ گوادر چکر روچ کتا؟ گوادر ما دراتکیں، مئے سفر بیتا 4 بجے ما دراتکیں ادا۔ 4 بجے؟ 4 بجے کہ بیگہ دراتکیں۔ ہاں۔ اے سجے کمو روچ مارا گون بیتا۔ ہاں۔ اللہ تعالی نیکی بدا صبح ما، دانکہ صبح ما اے شپ مارا گون بیتا۔ شپ کہ مارا گون بیتا، اتکا روچ۔ ہاں۔ نی روچ ءِ مغرب تک ما شتیں کراچی ءَ، مغرب ءَ بستا۔ یعنی 24 گھنٹہ چہ یک دو گھنٹہ گیش، 26، 28 گھنٹہ ءَ گیش شما جی ہاں۔ رستگے۔ زیادہ زیادہ 30 گھنٹہ با انچو لیٹ بیتا۔ ہمیں بیتا، 30 گھنٹہ، 32 گھنٹہ، ہاں۔ ہمیں ما رستگے آتا۔ شما رستگے سفر کتا۔ سفر کتا۔ شما سفر کتا۔ اچھا، انچیں ٹیم بیتا، حالات بیتا کہ شمارا اسیں گواتی یا نگیگ کتا یا توپانے اتکا یا اور چیزیں میں سفر دوران بیتا؟ چشیں واقعہ بیتا؟ بیتا، بالکل بیتا۔ یک روچ یک جگہ ما راہ گئے، ما کراچی چہ ما مال جت۔ جی ہو۔ صبح۔ صبح ما مال جت، نوزدہ کو باندا، صبح اے روچ ما مال جت، پانچ صبح درکائے۔ یعنی کہ ما یک دراتکگیں، ما اتکیں چرنوا۔ مغربا ما چرنوا رستگیں۔ نی مغرب ٹیما اے گروکا جتا یہ کانٹا۔ ہاں۔ اے سائیڈ جتگی، دریا چکا۔ کہ نام بچکا ارداؤ کہ مارا حاجی ءَ گو کہ حاجی اسماعیل پلانی مارا پلان جاگہ گوات دے۔ ہاں۔ بلے وتی ادارہ بندی تال پتگی، مال پتگی مور بکنے۔ و ما تال پتگی مور مور کتا، انگو ہم کتا، واقعی گپ ہما ناو دے بیت۔ صبح 6 بجہ ما اتکے اپنا چکا اپنا تو ظاہر ہے، توپان مارا کہ تو واقعی ہم سک آئے گا۔ نی اے ٹیما پورے فیملی مردم مارا گونا حسین ہوٹل یہ چک، ہاں۔ سلام سجا گونا۔ کل حسین یک چکے، اینا مولا مشکے، ایک تو لوگ آئے، ایک پتے ہوٹل آئے، یکے حسین جن نے۔ ہاں۔ چار روز، چار روز، چار شپا ما اے ہورا گورتا ما بیتے اپتلارا۔ چار شپ۔ ہمود اپتلارا داشتا۔ داشتا۔ ہاں۔ بس میں لانچ، بس ہم بروے ولاد بوڈی، غلا واسطہ۔ گلی چاروکاں، ادا ما کمکے یک چیزے وضاحت کناں، اپتلار کہ استیں یک جزیرہ اے، پسنی ءِ تیاب ءِ نزدیک ایں، زر ءِ توکا ایں۔ اودا داشتہ اے واسطہ کہ استیں توپان ءَ گتیں، اور گتیں، اودا یک نوان اے، یک کوہ کہ اے دیم آ دیما بے، ہر نیمے کہ گوات آئے گا بھی تو یک نیمی ارے تو نوان بے، لانچ اودا نوان با، اودا استیں کندو کنا، اودا دار ءَ لانچ۔ تو اودا اے توپان ءَ چہ سمجھو بچتگاں، ایشاں ہمودا داشتہ تک اے چار روچ تک اور ختم تا۔ جی ہاں، انچوش نا؟ انچوش بالکل۔ جی ہاں۔ یہ اور جب بعد ما چارمی روچ شپے 4 بجہ اے گواتا کم کتا کم۔ نی ناز گوشتا بھئی لنگرا کشے۔ نی ما چون در دیما بروا بکنے، اے گوات اے دورانا اے چک مک شمارا گون بیتگا جنین منین، آ چکا اسے ترستا و چکا تکلیف بیتگا؟ آ تکلیف بیتگا، بلے ما ہما خوشی داتگا کہ آئیں تکلیف بھی تو وتی محسوس نہ کتا۔ اچھا جی۔ مارا گمتا ڈول ہے، ہاں۔ مارا گمتا کنجری ہے۔ ہاں۔ مارا تو ڈول ہے، مارا تو کنجری ہے، بچک ہوتا ہے، بس دلا وش کرنا، یہ پسند کسے چکا ہے، دلا میارا۔ ہاں۔ بے ہمدا ما شما سمجھ گیا، ہوتا کمو تسلی کرے۔ ہاں۔ ما زوتا ڈولی، زوتا کنجری، برو میں ناچ، برو میں گانا، برو میں صحبت۔ ہاں۔ داں کہ چار شپاں توکا میں یہ مردم نہ رہتے کہ بھائی ما، بھائی دریا آئے، بارے ما رایا آئے۔ چیزیں نہ لوگ آئے۔ جیسے بعد میں چار میں روچے شپا 4 بجا لنگر نتاری کرتا۔ ہاں۔ ما ایسے یلتا، مغرب بانگ، ما اتکے گوادر۔ گوادر رستگی۔ گوات مارا پچ گیت۔ اچھا، شما اے دورانا اے پاسنجر شمارا گپتا، چونکہ شما لانچ، پاسنجر لانچ ساتھ ساتھ ایشانی لانچ کسے ٹرانسپورٹ والا لانچ بیتا، یعنی کراچی ءَ چہ سیٹاں دکاندارانی مال بھی شما آرتگاں۔ جی ہو؟ جی ہو۔ اچھا، تو مال بھی شمارا گون بیتگاں اور پتہ مردم، یعنی مردم شما کجا بیتگاں، مال کجا بیتگاں؟ چونکہ لانچ وہ عام لانچ بیتگاں، ہاں۔ کہ لانچ بیتگاں، ماہیگی لانچ، ہاں۔ انچیں لانچ بیتگاں۔ تو مال شما کجا جتگا اور مردمانی نندگے واپسگے جاگہ کجا بیتا؟ اچھا، جی ہاں۔ ما مال جتا کنڈا۔ او۔ سرگورا ستوا بھی جتا۔ او۔ اس ستوا چکا گونی بیتگا۔ او۔ گونی چکا مردم بھی ازار تو وقتگا۔ او۔ تاکہ ایشاں محسوس نہ بیت ہمو گونی چکا۔ اچھا، اود چہ مخصوصیں جاگہ نہ بیتا پاسنجرانی کہ نندگے واپسگے جاگہ، انچو ہر جاگہ اچھا نہ۔ ٹہینتگ کنچے بیتا، جاگہ بیتا، سامان کشے کرے ہمدا ٹہینتگ شما۔ بالکل، سامان بھی بیتا ہمدا۔ ہاں۔ وقتگا بھی ہمدا گونی چکا۔ ہاں۔ جالا بلے دیما بیتگا، کدی سسو چکا اتکا، کدی منی ما بانڈاری بیتگا، کدی منی کرا اتکا گپ جتگے۔ ہاں۔ و اے دوران توکا من اچھا چار پانچ دن بیتا، میں ماسی بیتگا، کئی گرسوزی بیتگا، جو۔ نبوہ بان بیتگا، جو۔ ہاشمے، ہاں۔ یہ بھی میں وتی چوک بیتگا۔ ہاں۔ ایشاں میں کو مدد بھی کتا، میں نان بھی پکگا۔ نان پکگا۔ ہاں، انچو جیبا۔ گوشتا، ماسی گوشت، تئی سر نہ سکری، شیر نہ بازار نے، سوئے۔ تو پادا پادا تو کلے آتا چے تارکا، ہاں۔ تئی نانا ما واپس۔ ہاں۔ ہاں۔ مطلب، اے مطلب بانڈاری بیتا، جنینانی گون ایشی انچیں نسبت تعلقے بیتا کہ درا ہمے میتگے بیتا، یک دومی پجارتگے۔ جی ہاں۔ ایشی جنین ماسی گلسونا کہ استیں، آیا منی نان پکا، من ایشی تو پادا تئی نانا واپس۔ ہاں۔ تو ایشی نان پکتا، ایشی دگہ کار کتا۔ نہیں، انچو مشہور بیتا، انچیں خدمت بیتا، ہمے وجہ چہ کسے مشہور بیتا، کسے کیپو کی لانچ، ہر لانچ شتا، گڑا لانچ کیپو کی لانچ گوشگ۔ ہاں۔ جی ہاں۔ ہاں۔ مسلمانانی تقریباً ادا من مکہ یہ حالت توکا من 70 سال بھی۔ جی ہاں۔ 70 سال میں کم نیا۔ ہاں۔ کہ چیا من اسی اوشا میں تو باز کار کتا۔ کنگولا بھی کار کتا۔ ایک بار تو بیٹریا بھی کار کتا۔ ہاں۔ ما دادو جمادار یزدان بھی ماہی لایا تھا نولی بار۔ ہاں۔ مسیرہ ٹیم بھی تھا۔ وقت میں لانچا بھی شتگا، مسیرہ بھی شتگا۔ چو اور پگارا بھی میں شتگا۔ سم یعنی کہ میں سفر کتا۔ اچھا، واجہ تو اے بگو چکدا لانچ تہا تو گون بیتگے، یعنی یک لانچ یل داتا، دومی لانچ اشتگے، دومی لانچ سیمی لانچ، چکا انچی لانچ تہا تو گون بیتگے؟ اچھا، ایشاں ما اولی اولی لانچ بیتگاں، چہ لال بشک ءَ۔ جو۔ ایشی نہ ٹولر ءَ۔ ہاں۔ ٹولر چہ بیتگاں۔ نہ، سیٹھ لال بخش ہمے لانچ ءَ گوں بیتا، لانچ ءِ نام چی بیتا؟ علی؟ لانچ ءِ نام بیتا الاعجاز۔ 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 پدا دومی؟ دومی کہ بیتا الاکبری۔ الاکبری۔ اے سیٹھ قادر داد ءِ لانچ بیتا۔ سیٹھ قادر داد۔ سیٹھ قادر داد کجا بیتا؟ بشکان۔ بشکان سیٹھ قادر داد واجہ۔ جی۔ شب ما گوں بیتگاں، شے نام بیتا، اللہ تعالی نیکی بیتا، کائے بیتا۔ کریم بخش۔ جی۔ رکشہ کتگ ئے۔ ہاں۔ شے ما گوں بیتگاں۔ جی۔ باقی یعنی کہ من وتی زندگی تاکہ ہمے وڑا گوازینتا، وتی غریبی کتا تاکہ منی دست اسکرین بیتا۔ ہاں۔ منی دست کہ اسکرین بیتا، نی منی چک کسان بیتگاں۔ ہاں۔ کسا منی گوں ہیلپ نہ کتا، ہیلپ منی خدایا، اول خدایا منی چکاں کتا۔ ہاں۔ منی کسانیں چکے بیتا، اے گیریج بیتا، اسحاق گیریج۔ جی۔ لانچ ءَ ما بیتگاں، الاکبری ءِ توکا، الیاز ءَ، الاعجاز ءَ، کسانیں لانچے بیتا کرامت۔ ہاں۔ اشی توکا ما بیتگاں، بانڈاری بیتگاں۔ ہاں۔ اشی توکا منی برات بیتا، من بیتگاں۔ او نام تو خدا بخش بیتا، خدا بخش، امید ءِ پت، رفیق ءِ پت، مہلوک ءِ پت، قاسم ءِ پت، جی ہو۔ نام بیتا۔ میں سب اے جمع کہ اے رفیق نہ کہ امید، اے کسان ءَ۔ ہاں۔ اے من کیوں بڈا کتگا، مطلب لانچ ءَ پیسے جنا۔ ہاں۔ مطلب پیسے جنا۔ اچھا، تو واجہ من ترا دگہ جستی کناں۔ ہمے لانچ کہ بیتگ، پاسنجر لانچ ءَ کراچی ءَ شما شتگ اتکگ۔ ایشانی تہا جنین، چوک، فیملی اتکگ۔ اے زیادہ تر گوادر ءَ بیتگ نا، گوادر ءَ چہ ڈن ءَ، یعنی کہ تربت ءَ یا کیچ ءَ یا مند ءَ یا ایران ءَ بھی پاسنجر اتکا، ہمدا چہ شتا شما گون اتکا انا؟ ایران ءَ شتا، زیادہ بلے گوادر ءَ بیتگ ہمے۔ زیادہ گوادر ءَ بیتگ۔ گوادر ءَ بیتگ۔ ہاں۔ گوادر ءَ بیتگ۔ توپاک ءَ، کراچی چہ تئی زورک دل ءَ، اینگور ءَ، آنگور ءَ، گلگ سر ءَ۔ ہاں۔ او اڈا ءَ، اڈا پیسر نہ بیتا۔ ہاں۔ بیتا سمسمائی۔ سمسمائی۔ سمسمائی بیتگ۔ ہاں۔ زیادہ زیادہ سمسمائی بھی دوئے کو دکان تو کبھی بیماری کاری بھی ہوتا۔ 150 روپے ٹکٹ بیتا، اچھا، ورگ بھی۔ اے شریں گپے من بے حال بیتگ کہ تو گوشگ ءَ یا ٹکٹ چکا بیتا؟ 150 بیتا۔ 150۔ آخری وقت ءَ تاکہ اگر بڑے تا چکا بیتا گڑا ٹکٹ؟ من نا کہ ہوش کتا، میں تاکہ لانچ بیتگا، 200 اتکگا بس۔ 200؟ ہاں، 200، 200 چار دن پدا نی مائی لانچ۔ یلہ داتگ۔ ٹکٹ 150 بیتا۔ چوک چوری انچو۔ چوک چوری انچو۔ ہاں۔ کل ٹکٹ سے انچو جب مسافری بیتا۔ ہاں۔ مسترین آوزہ کرا گپ جتا۔ ہاں۔ مسافری آوزہ شپرے کو 500۔ اور ما جاسو طرف پہ ہی برتا۔ یک یک مردمی شما یک یک مردمی بلی بیتا ما شتگے وقت۔ ہاں۔ آوزہ میں مردمی ہستی۔ چہ جاسو طرف پہ بلی کا بول لکھتی۔ ما وقت ما مقدم بیتا۔ ہاں۔ ما مقدم بیتا۔ ما نہیں بیتا، ما مصری کا شتگے۔ نوں مئے مردمے ہستیں جانشو نام ویزا یتا۔ اچھا، شما ہمے لانچانی جانشو، کل جانشو چکر بیتا، زیادہ زیادہ ہو، کم سے کم چکر بیتا؟ مئے لانچ جانشو بیتا ہشت مردم بس۔ ہشت مردم؟ ہشت، ہفت۔ ہفت، ہشت مردم جانشو بیتا۔ زیادہ نہ بیتا، گڑا اودا ہشت بیتا۔ شما اودا وتی ہمے لانچ ءِ مال کہ ایر گیتکا، سر گیتکا لانچ تا، مزدور بھی شما وت بیتگے؟ نہ، مزدور میں دگہ بیتگا۔ کراچی مزدور دگہ بیتگا۔ ادا، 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 گڑا شمئے جانشوانی اودا کار چی بیتا؟ عام طور پر کسے پاسنجری لانچ شمارا گون بیتا پیدا کہ یہ سامان ما، جانشو ایک آپ دست لانچ تو کمائنی کار چی بیتا کتے؟ آئی کار ہمیں بیتا کہ میں لانچ بیتا کہ اور کاری بیتا، میں تنپری چکر اتکا، مالانی حفاظت کتا۔ مالانی حفاظت تو فروٹ مال بوتا، فروٹانی حفاظت کتا۔ تاکہ منزلہ سر بیتگے۔ باقی دگہ میں کہ گوادر اتکے، امال گپتگاں کلیاں، اودا پہ، اودا میں امال چارینتگاں۔ میں کہ امال شتگاں، گڑا ما ہمے جاگہ ماگاں چہ رپتگاں، کچرا مچرا ریتکا، پدا مال مال ڈبتگاں۔ تاکہ آ سوب بیتا۔ سوب بیتا، پدا دگہ مال اتکا۔ پدا میں تال پتری، مال پتری بیتگاں، چی ما ایکدم پدا ترا پاکی بیتا، اے کتگاں، تاکہ مال مال پورا کتگاں، ما پدا مال سجائینتگاں۔ جی۔ نی کہ درآیگ ءِ ٹیم بیتا، پاسنجر پر میں اتکگاں۔ نی پاسنجر جاگہ ما سر کتگاں، شنی استقبال کتا، شنی جاگہ ما سر کتا، نی سامان ما ایر کتگاں۔ چما مشک بھی بیتگے، یہ چما مشک نہ بیتگے۔ موزے کاری بیتا، مردم شنی وارتا۔ بلے دگہ، اللہ برابر، دگہ بزی کاری شنی آ نہ کتا۔ اچھا۔ یہ بھی لاکھ لاکھ شکر اللہ۔ واجہ اسماعیل صاحب گوشے کہ ما مشک بیتگے، ایشی مثال ہی دے گئے کہ ما مشک بیتگے، مشک کے مثال ہمشی کہ سے مشک چی چیز میزی کی بھی یا چین والا کہ لانچان توکا کسی ٹرانسپورٹ سامان ما بیتا، فروٹ کاری چیزے، اے گڑا ما استیں دانا دانگے فروٹ، فروٹ ادا اودا میں دست آتکا ما وارتا۔ مطلب کریٹے پیتی چیزے نے پچ کتا، اے ما وارتا۔ باقی دگہ ٹرانسپورٹ مزنے سامان کسا دست نہ دیتا۔ تو جانشوانی کار ہمے بیتا لانچ تہا کہ آ لانچ دیکھ بھال بکنا اور مال آئینی ذمہ بیتگاں۔ باقی مزدوری کسے اودا دگہ مزدور بیتگاں، مال چاڑینتگاں اور ادا لائنوک دگہ مزدور بیتگاں۔ جی ہاں۔ ماہ توکا چکا ٹرپ شما جتا؟ ماہ توکا جتا ٹرپ دو۔ کدی دو جتا، جلدی توکا بیتا گڑا سہ جتا۔ جی ہاں۔ تم جلدی جلدی توکا بیتا سہ جتا، تو کم دیر بستا گڑا دو ٹرپ ما جتا گوادر نہ کراچی۔ ہاں، جی ہاں۔ میں بیاک بیتگاں، دبئی بیتگاں، ہاں۔ گاس مندر میں کنا ملتگاں، اتکگاں۔ اڑے سامان بر کیپو۔ منی مشہوری ہمدا تے بھی کئی جاتے ہیں، کیپو کے لانچ میں۔ ہاں۔ زیادہ منا ماسی مہکانا مشہور کتا۔ ہاں۔ تو کر رہتا، جی ہاں۔ کیپو کے لانچ گلو ہے۔ کیپو کے لانچ گلو۔ اگر کیپو کے لانچ گلو لڑو بس میں قسمت کا کس نہ بھی۔ ہاں۔ دگہ لانچ منو ہے۔ ہاں۔ ات مردمی بیتا، گواری بیتا، کہ ماتی بیتا، منزل سر کتا۔ اگر زبان قدر بھی میں اللہ تعالیٰ جنت نصیب کا استاد لطیفہ، جو۔ شے چک ما رسینتا، اشاں ما رستیں، چشکو مارا چھٹی دات۔ چھٹی دات، ما گڑا اے اشاں ما گڑا لوگا سر کتا۔ اشاں ما رتے لوگا سر کتا، من 10 بجے لوگا ما پجاریں تو شپیں۔ نی آودا ما شدا رستا، تو لطیفہ، استاد لطیفہ تو زانے بھی جی ہاں۔ مشہور مردم ہے۔ جی ہاں۔ انہی چک ما برتا، انہی چکا منا کراچی ءَ داش۔ سی ماترا ہچبر یل نہ دیں، تاکہ جب تک سوب نہ بی۔ تا من منا ملے، منی نہ منی۔ ہاں۔ منی ما بانڈاری ءَ، ما سوبا وقتگا، منی نانے لوٹا، چائے لوٹا۔ ہاں۔ سی نہ ماترا یل نہ دیں۔ ما بازیں، بازیں گسا گڑا مسی کہ کمو نان وارتا۔ گڑا انت ذرا۔ گڑا اشانی چک بیتگاں، اشانی لوگاں وتی حال داتا کہ بھائی، اے بچکے نہ بیتا، سب مارا یک پتے بیاتے گون بیتا۔ ہاں۔ وتی سر قدرت مردمانی گونا۔ واجہ گوشگ ءِ مقصد ایش کہ پاسنجر اے واجہ وتی ذمہ داری سمجھتگاں، ہر یک مردمے ءَ مردین کہ گون نہ بیتا یا آ وڑیں زبریں مردین گون نہ بیتا کہ ایسے راہ و رنداں بزانتیں۔ تو اے واجہ ادا گوادر ءَ چہ زرتگاں، کراچی ءَ لانچ ءَ گوں اتکگاں، پدا کراچی ءَ چہ گاس بندر ءَ چہ تک لوگاں برتگ ءَ رسینتگاں۔ یعنی ہر کسی جاگہ، ہر کسی ہما میتگ بیتا، ہما میتگ ءَ برتا، یہ میتگ درگیتگا، یہ لوگ درگیتگا، ہما مردمانی حوالہ کتا، نی واپس اتکا۔ اے واجہ، اے خدمت ءِ وجہ ءَ چہ کسے اے مرچی باندا مشہور بیتا، دنیگہ تک ہر کٹ مردم زانتی۔ آ دور ءِ مردم انگت تک ایشی گندا، ایشی ہمے نام ءَ چہ زان۔ جی ہاں۔ اچھا، واجہ تو اے بگوش کسے شمئے چقدر کل لانچ بیتگ ہمے دوران پاسنجری؟ ہمشی نام بگوش۔ اچھا، مئے دور حساب بیتا کہ یار زمانگ چہ ما یاد نہیں چی بیتا، چی نہیں بیتا۔ ہاں۔ یعنی ہمے لانچ کہ ما گون بیتگیں، یکے اسماعیلی بیتا، اسماعیلی۔ یکے کراچی بیتا، یکے الجاز بیتا، یکے النیاز بیتا، الاکبری بیتا، الہلال بیتا، ڈنا بیتا۔ مئے مشہوری ہمے مردم لانچ بیتا کہ ما وتی یاد ہاں۔ ہمے لانچ لوگا سفر شتا اتکگیں۔ اچھا، گوادر ءَ چہ شما چی برتا سامان؟ اچھا، گوادر ءَ چہ ما ادا برتا گند، بنڈل، گوش، پاگاسی۔ بکاراں ہمے ماہی بکاراں۔ کسے ہشک کنگ، واد کنگ بیتگ، اے پیک کنگ بیتگ، ہمے شما ہمے ما برتگ، جی۔ ہمے رسینتگاں کراچی ءَ۔ باقی اودا چہ ما آرت آرتا، دان آرتا، شکر آرتا، سیمنٹ بھی آرتا، ہاں۔ دار بھی آرتا، دری دروازگ بھی آرتا، انچیں چیز ما آرتا، فروٹ آرتا، جامے بیتا، گزرکے بیتا، لیمبوے بیتا، یعنی موزے بیتا، انچیں چیز ما آرتا۔ اچھا، گوادر ءَ ہمے پاسنجری لانچ کہ شتگاں اتکگاں گوادر کراچی ءَ، ایشانی گون ءَ چوشیں انچیں واقعہ پیش نیاتکگ کدی بیتا و نشکتا یا شمئے لانچ ءَ نہ بیتا، دگہ لانچ ءَ اشکتگ، پلان لانچ ءَ بیتا، یہ پاسنجر مان بیتا یا دکانی ءَ سامان مان بیتگ، بڈتا یا ایشی دور داتگاں سامان؟ نہ، نہ۔ ما یکے طوفان مارا گئے۔ ہم اپنا والے ہیں، یہ طوفان اچھا، مارا گئے۔ ایشی مارا گئے کہ ہمیں ٹیما کہ میں بدن یا سک ما۔ ہاں۔ ننگری جاگہ بدل کے بکر ٹیما۔ ہاں۔ ہمیں ٹیما۔ ما اے ٹیما بھی ادا شہید سرا۔ ہاں۔ اے شہید میں شمل مدینہ مت ایتل، ہاں۔ شہید جو ہے نا۔ جی ہاں۔ شہید سرا مامدا گوات سے واقعی نے۔ آ بھی واقعی بیتا، ہاں۔ یہ بھی واقعی نے۔ ہاں۔ ما اے ٹیما اتکے ہمدا چہ، گڑا میں نام دا کو بھائی، نا کہ نام دا کو ہمدا بدارے دارے نا کہ دنگو دیما۔ نمام میں داشت، شپا 12، 11 گواتا کمو دست وتی داشت۔ ہاں۔ نام دا کو ننگر کشے نہیں۔ و ما ننگر کش ہوتے۔ ہمیں رایا دا کہ صوبہ ما 11 بجہ ما اتکیں۔ کجا اتکیں؟ گوادر۔ ما کہ 11 بجہ گوادر اتکیں، دنیا توپانے، ما کہ ایشاں ایر کپتگیں۔ لہتے مالے گونے چوکانی۔ ہاں۔ مالے ٹیمی سا۔ مالے ٹیمی سا۔ مالے گونے سا پیداکا۔ بھائی، لہتے چوک مو گونے مالے سرا بوتے نے۔ نی مارا مخلوق دوست کنگا کہ بھائی، توپان ما کجا بیتگے؟ ما گو اللہ تعالیٰ کرا۔ ہاں۔ نی کجا بیتگے؟ کہ ما بے شک ما زانیں ما اللہ تعالیٰ کرا بیتگے۔ بلے بیتگے کجا؟ ما گو ما کجا بیتگے؟ شہیدا۔ شہیدا۔ شہیدا ما بیتگے۔ کہ شہیدا لنگری جاگہ نے۔ اچھا، شہید چی، چونے جاگہ شہید؟ شہید شمال بندر ایتر کچے۔ اچھا، کچے مطلب داں کنارے تیاب کندو ہے کندو کچے۔ کا کچ کے بلے گون کا، بلے ہاں۔ گون ما آورا چے کمو۔ ہاں۔ نارمل کا۔ ای کجا آدھے پسنی چے آدھا سے اے پسنی ہے، شمال بندر، پسنی ہے بھائی۔ ہاں۔ پسنی ہے بھائی، پھر سردی کے تو پسنی ہے کہ ہلدے کا ہے۔ ہاں۔ شمال بندر کے۔ اچھا، پسنی شمال بندر چے کے۔ گوادر درمیان۔ ہاں، شمال بندر کے، شمال بندر کے شہید ہے، شہید ہے، بات کا کپڑا۔ ہاں۔ کپڑا چے کا گوادر۔ ہاں، گوادر۔ اچھا، تو ایک گپی جا کسے مردم مالت کتا۔ اے اکثر بھی سر ما وت بھی، گلے چاروکاں کہ کسان بیتگیں۔ تو ما وت منی وتی جندا گنڈیا چکی اسے ہمیں لانچا سفر کتا۔ ما اتکگاں، من یاد ہے کہ ما سے کراچی چے اتکگاں، رو شتگاں بھی ہمیں لانچا گوں، اتکگاں بھی ہمیں لانچا گوں۔ تو لانچاں گوں اتکے دا مردمانی دیما مالت برتگ انت۔ یعنی بلائیں ٹیمیا یک کدی بلے سفریا چ اتکگاں، چی نیت بیتا مردمانی، مردماں کہ یعنی وشی سلامتی اتکا رستا، ہما قول بنیادا، اے مذہبی یک چیزے بیتا کہ اسے مالت کنگ۔ تو اشاں مالت برتگ انت۔ دیما چونکہ واجہ گپ جا کہ اسے ما ادا اتکیں، اسے چکے مالت آرتگ انت دیما میں۔ یعنی توپانا گتگا تو توپانے بچتگاں و اتکگاں سلامتی، تو مردماں شن دیما مالت آرتگ۔ اے چوشیں ہر وقت بیتا اے مالت آرتگ انت دیما، نا خاص موقع ان سر مالت آرتگ انت؟ نا، ہر وقت بندو مندو گون بیتگے۔ ہاں۔ کہ چوک گونا کراچی دارت کنا، چہ نتا پلان ہوتا پیداگا، ہاں۔ تا مالت گوشت، مالت گوشتگا۔ ہاں۔ کہ میں تو گونا، میں تو کا مالت سر لوگا۔ ہاں۔ وہ گونڈو کے ایک ہفتگا، اے مال تو تا مالت سر برتگ انت۔ مالت جنانا دگہ جنانا لوگ برتگ، برتگ انت جنانا ہاں۔ لوگا۔ سامان بیتگا، سامان ہمیں ہر گاڑی برتگا۔ ہاں۔ تو ہر گاڑی بیتا۔ ہر گاڑی بیتگا۔ ہر گاڑی سامان برتگا، پتا سامان برتگا، ما تو چوکا برتگا، مالت سر لوگا ہاں۔ برتگا، پتا سامان برتگا۔ ہاں۔ اندر شتا۔ تو لانچ کے اندر تا ترا چہ رندو ہم پاسنجر لانچ چڑھتگ بیتگا نا، آخری شما بیتا شما اندر پاسنجر لانچ بند بیتگا؟ نا، ادا چہ بعد ما چڑھتے گڑا پڑے جی ٹی کمو، جی ٹی کے بنت۔ ہاں۔ جی ٹی بنت گڑا چیزی ٹیما چہ بعد لانچ، چیزی ٹیما بعد میں لانچ، کراچی لانچ، لانچ اتکگا، سامان اتکگا جی ٹی۔ ہاں۔ اے ٹیما راہ ما کمو کچا تھا۔ ہاں۔ ایشی چہ بعد گڑا میں سفر اے کہ مسلسل ٹیما خالق بنت۔ ہاں۔ گڑا ہلاک ہے سسٹم۔ ختم بیت۔ ہاں۔ یعنی اے گوادر ءِ جی ٹی کہ بنتا، گوادر ءِ جی ٹی تک بنتا، انگت تک لانچ شتگا۔ ہاں، اتکگا۔ اور ایشی ءَ چہ رند کسے اے روڈ بنتا گڑا مکمل گڑا مکمل گڑا گاڑی بیتگا۔ بلے ہما دورانا کسے گاڑی ہم شتگا اتکا، بلے شمے لانچ بیتگا بیتگا شتگا۔ جی۔ شمے لانچ بیتگا۔ سے شمارا ہمیں یک چکری شما جتا اتکے شمارا چکا پیسہ رسا؟ جان شما چکا رسا، ناودن چکا رسا؟ اچھا، میں ماہ سرا بیتگی۔ اچھا، ماہ سرا شما رسا؟ ماہ سرا۔ او۔ ماہ میں بیتا 2000 روپیہ۔ ماہ 2000 روپیہ۔ ماہ 2000۔ او۔ 2000 روپیہ 2 لکھ کے قرضہ دیتا نہیں۔ آ زمانے میں 2000 ہاں۔ ویسے نہیں۔ 2 لکھ۔ ما 700 روپیہ سامان رستا، 700 ہے لوگوں واسطہ راشن۔ ہاں۔ ما ہر گاڑی پر کتا کراچی۔ او۔ 700 روپیہ ما ہر گاڑی پر کتا، ہر گاڑی رضا۔ ہاں۔ یعنی 700 روپیہ لگی تینی ہے، تینی سب منگل ہو تو لگے۔ ہمارے مال کا۔ ہاں؟ ہاں۔ 700 روپیہ ما دکان میں چاہ باگنا۔ ہاں۔ دنیا بھی کہ مسئلے منی چاہ نہیں باگنا۔ جی ہاں۔ تو مجبوری ہے چاہ باگنا۔ ہاں۔ باقی انی ما رواں بازارا شکر گراں، اگر ما شیرے گراں دکان واسطہ، مسالے گراں، شپ 1200 مال، مال ہے نا، انگا میں تینی نوکو نہیں لگے۔ ہاں۔ میرا انگا میں 1000 مال کا۔ پہلے ما 700 روپیہ لوگ راشن کراچی ءَ زرتگ، ہر گاڑی پورے۔ ہر گاڑی پورے۔ چیزوں بچے، تو 1300 روپیہ انگا بچے۔ 1300۔ اچھا، لوگ چکا داتگا، ما شتگے پدا کراچی ءَ، پدا اتکے ہمے 1300 روپیہ انگا 300 روپیہ وارتا۔ ہاں۔ برکت ءَ بیتا۔ جی، او گلی چاروکاں، ما گپ دیوان باز بیتا اور نی واجہ ما پدا بھی یک برگے گوشے کہ سے واجہ وتی گوادر ءِ مہلوک ءَ، کوہنیں وتی سنگتاں، مردماں یا نوکیں مردماں یک پیغامے، یک کلوہے چیزے دیگ لوٹی، یا چی امید داری گوادر ءِ مستقبل ءَ چہ، وتی گپاں بجا۔ ما گوادر ءِ مردم تو پرانا مردم بھی، نی ما پرانے۔ تو یعنی کہ مارا گوادر انگت تک کسے امتیاز نہ داتو شری سرا۔ مئے امتیاز ہمشی کہ من کسی کرا نہ شتگاں۔ اگر منا کسی کرا شتگاں بھی ما چمتے گوتے بلکہ من انگو آگو لگتگا، بلے مردم ہما حساب ہے تو کہیں اوشتگا لگتا نندگا تو بھی۔ جی ہو۔ نندگا لگی ہے نا۔ نی مئے اے گپا منی کرا کمو تاریخی گپے کناں، مرچیگیں زیکیں روچے توکا، پیریگیں روچے توکا ہمے کمبلاں کایاں مردماں داتگ انت۔ من پہلا نوشی دکان بند کو شتاں لوگا۔ من کہ لوگا شتاں، منی چک گوشی، ابا تئی ناما یکے چٹے آرتا، و من جاتا تو لیٹ ئے، گڑا من شتاں ہمے کمبل آرتا۔ چون ابا کمبل کہ تو آرتا، بھئی کمبل ءَ چارے، چونے کمبل ئے، نوکے کوالے نے۔ نی کمبل کہ ما پکو تا، کمبل توکا دو گھڑی بلک منے لنڈا بازاری، یک کوٹے منے لنڈا بازاری۔ او کمبل جند کہ ما پکو تا، کمبل دیکھتا توکا دوتلے چو۔ تو توکا دوتلے، تا ہمیں اے وہ کمبل کہ مارا داتگا ابا۔ اے وہ پسانی بنجا اے کمبل بھی کار نہ دا۔ اے کمبل تو شانتا کمبل منی لوگا کدا ہوتی چکانی صدقہ منی ہوتی محنت کا۔ بلکہ سترے ہستے۔ نی من اگر بلوٹاں کہ اے کمبل مردم دیما بجنا، آئی چی عزت بھی؟ ہچ نہ بھی۔ بلے من نہ کناں نی۔ خیر ما زرتا۔ بلے مردم چیزے دا، انچیں چیزے بداں کہ یک مردمے خوش بہ بی آ چیزاں چہ۔ اے بلے اوڑے بیتا۔ من وتی لوگ ءَ آپ وتی دستانی گوما، وتی لنگیں دستانی گوما، لنگیں دست ءَ گندگ ءَ تو دنیا بھی زانہ کہ اسماعیل دست لنگیں۔ من وتی لنگیں دستانی گوما دو شپ دو روچ ءَ وتی آپ کشتگاں۔ وتی دکان بند کتاں۔ ہر کس اتکا من چی گوشتگی؟ ابا، دیسی بیتا، ناظم بیتا، کئے بیتا، اللہ عالم بیتا، کئے بیتا، بلے من گوشتی، ابا تو کار مکن بڈا، ما انی تی واسطہ انجنی روان دے، وتی لوگ ءَ آپاں کش۔ من دلا گوشتاں کہ من او ابا، گوشتا او ابا، تو برو، بلکہ من لاکے کمو کمو کشاں کہ لاکے تی انجن کے۔ لاکے مغرب بیتا انجن جند نے۔ مانی بیتے غریب کسی کرا نہ سوچتے، آ بیتے کہ تیاری مردم، تیاری مردم انجن رستا۔ ما وتی آپ اللہ فضل ءَ چہ وتی محنت ءَ چہ کشتگ کٹینتگاں۔ نی دنیا ریک دیگا، مارا جہنم ریک دیگا، مارا کس نی جست نہ کہ بھائی تو چی لوٹے، چی نہ لوٹے، لوٹو کہ کرا ما خدای کرا لوٹے۔ یہ پیدا کتا، دک جوانی تک، دک منا بوڈا کتی، منا با بھی ہما، خوشی بھی ہما، ما ہمائی کرا لوٹا۔ باقی ہاں، اے منی حق ہے کہ گورنمنٹ دنتے، منی حق ہے منا برسا۔ اگر ہمیں حق منا نہ رسی، جزائے خیر بہ بی۔ من انگت گوشاں کہ اللہ ہر کسا سبز بکن۔ جی واجہ، گلیں چاروکاں، واجہ اسماعیل گوشگ لوٹگیں، اسماعیل گوشگ مقصد اش کہ سے مئے ادا مہلوک کسے مئے مردم ہستاں۔ چیزے کہ دیاں تو ہما حق و ناحق ءَ بچارا، ہما مردم ضرورت مندے بایدیں آئی ءَ وت یاد بکناں۔ یک مردمے کہ لوگ دپ نہ رو، یک مردمے کہ نہ گوشی کہ منی ضرورت ایں، تو عام طور پر مگشی ما آئی ءَ کئے بدیں۔ بلے لوگ دپ ءَ روگ ءَ یک برے وتی ضرورتانی پیش کنگ ءَ بھی مردماں دی۔ ہر یک مردم ءَ شرم کن، لج کن کہ اسے بار بار برو ہر کس ءَ بگوشی، ہر کسی منت ءَ بکن۔ بلے دومی مردم کہ اسے یہ چیزے کہ رسی پہ دئیگ ءِ واسطہ آ بایدیں خیال بکن کہ ضرورت کئی گے۔ کئے گیشتر ضرورت مند ایں اور وتی نزیکیں مردماں، ہما مردماں ہما چیز آئی ءِ حق ایں، آئی ءِ دئیگ ءِ گیں، آئی ءَ بایدیں بدنت۔ منت وار واجہ اسماعیل صاحب تئی اور گل چاروکاں اور شما وتی استیں کمنٹس بھی مارا بکنتا اور شما کہ استیں مئے پروگرام توکا کمی ہے، بیشی ہے، چیزے بیتی مارا بگوشتا اور دیمترا ما ہم شمارا انچو مدام ہمے وڑیں مردمانی گونا دوچار کاپینے، آیانی گونا نند و گند کنے، آیانی گونا دیوان کنے۔ آ شمارا وتی کوہنیں یاداں، کوہنیں قصہاں، وتی گپاں و شمارا گوشنت۔ منت وارم۔